ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 4-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە چارشەنبە. لېكسىيەنى سۆزلەشتىن ئەۋۋەل ئۈچ مەسىلە، مەسىلەن، ئۇنى ۋەزىيەتكە ئالاقىدار دېسەك، ئۈچ مەسىلە ئەمەس، ۋەزىيەتكە ئالاقىدار. جۇڭگو كومپارتىيەسى سېكرېتارى شى جىنپىڭ چىڭداۋدا دېڭىز ئارمىيەسى مەشىق ئېلىپ باردى، مانېۋىر ئۆتكۈزدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنى تەكلىپ قىلىۋىدى، لېكىن ئامېرىكا بۇ مانېۋىرغا قاتنىشىشنى رەت قىلدى. شۇنداقلا بۈگۈن 24-كۈنى چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئۇن ھازىر رۇسىيەنىڭ يىراق شەرقتىكى شەھىرى ۋلادىۋوستوكتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشمەكچى بولدى. مۇشۇلار بۈگۈنكى دۇنيانىڭ ۋەزىيىتى ياكى ۋەزىيەت ھالىتى دېيىشكە بولىدۇ. بۇنىڭ نەتىجىلىرىنى ئاستا-ئاستا كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا بۇ قېتىم قولىنى ئۇزىتىپ ياكى ئۇزۇن سوزۇپ باشقۇرۇشقا باشلىدى. جۇڭگونى يەنە باشقۇرىدىغان بولدى. جۇڭگونى يەنە باشقۇرىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور فىلىمىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىراندىن نېفىت ئىمپورت قىلىدىغان دۆلەتلەرنى ئېمبارگو قىلىشنى كېچىكتۈرمەسلىكنى قارار قىلدى. ئامېرىكىنىڭ بۇ قارارىغا خىلاپلىق قىلغان ھەر قانداق بىر دۆلەت ئەمدى ئامېرىكىنىڭ ئېمبارگو قىلىشىغا ئۇچرايدۇ. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى تەخمىنەن بىر يىل بۇرۇن، 2015-يىلى ئىمزالانغان ئىران يادرو قوراللىرى كېلىشىمىدىن چېكىنىپ چىقىپ، ئىراننى ئېمبارگو قىلىشنى ئەسلىگە كەلتۈرگەن ئىدى. ئوخشاشلا شۇ ۋاقىت سەككىز دۆلەتكە ۋە رايونغا ئىراننىڭ خام نېفىتىنى ئىمپورت قىلسا جازا يۈرگۈزۈشىنىمۇ بىكار قىلغان ئىدى. بۇ دۆلەتلەرنىڭ ئىراندىن نېفىت ئىمپورت قىلغىنىنىڭ ئورنىغا قويىدىغان ئىككىنچى بىر نېفىت دۆلىتى، يەنى ئىراندىن باشقا يەنە ئىككىنچى بىر يەردىن نېفىت، خام نېفىتنى ئېكسپورت، ئىمپورت قىلالىساڭ، ئىشلەپچىقارغۇچىنى ئىزدەپ تاپالىساڭ، ئىمكانىيەت، ساڭا بۇ ئىمكانىيەت قالدۇرۇلدى دېگەن ئىدى. شۇ ۋاقىتتا جازالاش بىكار قىلىنغان سەككىز دۆلەت تۆۋەندىكىچە: ياپونىيە، كورېيە، تۈركىيە، جۇڭگو، ھىندىستان، ئىتالىيە، يۇنانىستان، تەيۋەن. بۇ دۆلەتلەرنى ئېمبارگو قىلىشتىن خالاس قىلىش مۇددىتى 5-ئاينىڭ 2-كۈنى توشىدۇ. ئالدىمىزدا 5-ئاينىڭ 2-كۈنى توشىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 4-ئاينىڭ 22-كۈنى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىراندىن خام نېفىت ئىمپورت قىلىدىغان دۆلەتلەرنى ئېمبارگو قىلىش، جازالاش مۇددىتى ئەڭ ئاخىرقى مۇددەت 5-ئاينىڭ 2-كۈنى، ئەمدى ئۇزارتىلمايدۇ ھەم نورماللاشتۇرۇش مەزگىلىمۇ يوق. ئەمدى ئۇزارتماسلىق توغرىسىدىكى بۇ ھەرىكەت خەلقئارا ئېنېرگىيە بازىرىغا تەۋرىنىش ئېلىپ كېلىدۇ. بۇ قارارنىڭ ئېلان قىلىنىشىدىن خەۋەر تاپقان بۇرۇن خام نېفىتنىڭ باھاسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، برېنت خام نېفىتنىڭ باھاسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى 3.3% ئۆرلەپ كەتتى. بۇ قارار ئىراندىن خام نېفىت ئىمپورت قىلىدىغان مۇھىم دۆلەت جۇڭگو، ھىندىستان، تۈركىيەگە ئېغىر تەسىر كۆرسەتتى. جۇڭگو ئاللىقاچان ئامېرىكىنىڭ بۇ قارارىغا ئىنكاس قايتۇردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ ۋاشىنگتوننىڭ ئىرانغا قاراتقان قولىنى ئۇزۇنغا سوزۇپ باشقۇرۇشىغا ۋە ئۆز ئالدىغا ئېمبارگو يۈرگۈزۈشىگە قارشى تۇرىدۇ. باياناتچى گېڭ شۇاڭ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىلەن ئىراننىڭ ھەمكارلىقى ئوچۇق، ئاشكارا، مۇۋاپىق، قانۇنلۇق، شۇڭا ھۆرمەت قىلىنىشى كېرەك. ئېمبارگو قىلىشنى كېچىكتۈرۈش ۋاقتى توشقاندىن كېيىن جۇڭگو نېمە ئىش قىلىدۇ؟ ھازىرچە بىلگىلى بولمايدۇ. ئەمدىلىكتە قوشۇمچە بىر خەۋەر. كىم جوڭ ئۇن ۋلادىۋوستوكقا يېتىپ كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈپ، نەتىجىگە ئېرىشىشنى ئۈمىد قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا بىلەن ئېلىپ بېرىۋاتقان، بۇ خەۋەرنىڭ ئاپتورى خەييەن. ۋاشىنگتون، ئامېرىكا بىلەن ئېلىپ بېرىۋاتقان يادرو قوراللىرى سۆھبىتى قاتماللىق چۈشۈپ قالغان بىر ۋاقىتتا، چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئۇن ئولتۇرغان پويىز 3-كۈنى رۇسىيەنىڭ يىراق شەرق شەھىرى ۋلادىۋوستوكقا يېتىپ كەلدى. ئەسلى ئىسمى خەي سېڭۋېي، جۇڭگو تېررىتورىيەسى. قاراڭ، ئامېرىكىدا ئامېرىكا ئاۋازى رادىيوسىغا ئىشلەۋاتقان خىتاي ھازىر ۋلادىۋوستوكنى نېمە دەيدۇ؟ ئەسلى ئىسمى خەي سېڭۋېي، جۇڭگونىڭ تېررىتورىيەسى دەيدۇ. دىققەت قىلىڭ جۇمۇ ۋەتەنداش مۇنداق ئىشلارغا. ئەگەر شەرمەندىلىكتىمۇ چەك بولىدۇ دېسە، ئۇ چەك نېمە؟ مەسىلەن، ئىنسانىيەتتە شەرمەندىلىك دەيدىغان مۇنداق بىر سۈپەت بار، ئەخلاققا قارىتىلغان. شەرمەندىلىكنىڭمۇ چېكى بولىدۇ دېسە، ئۇنىڭ چېكى نېمە؟ خەۋەرنىڭ ئاپتورى، نېمە سېنىڭ ۋلادىۋوستوك، نېمە سېنىڭ زېمىنىڭ بولۇپ قالدى؟ مانجۇرىيە، پۈتۈن مانجۇرىيەدە سېنىڭ ھەققىڭ يوق، ئەي جۇڭگو، ئەي! مانجۇرىيەدە سېنىڭ ھەققىڭ يوق. خەۋەرنىڭ ئاپتورى خەييەن، كىم جوڭ ئۇن پەيشەنبە كۈنى، يەنى 24-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشكەندە، خەلقئارا جەمئىيەتنىڭ چاۋشيەننى ئېمبارگو قىلىشىنى بىكار قىلىشى توغرىسىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ياردەم قىلىشىنى يا ياردەم قىلىشىغا ھەيدەكچىلىك قىلدى. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. كىم جوڭ ئۇننىڭ مەخسۇس پويىزى رۇسىيە چېگراسىغا كىرىپ، قىسقا مۇددەت بىر يەردە توختىدى. كىم جوڭ ئۇن تەرجىمان ئارقىلىق رۇسىيە تېلېۋىزىيەسىنىڭ مۇخبىرىغا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن چاۋشيەن يېرىم ئارىلىنىڭ تىنچلىق سۆھبىتىگە ئالاقىدار بەزى ئەمەلىي مەسىلىلەر توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. كىم جوڭ ئۇن يەنە مۇنداق كۆرسەتتى. رۇسىيەنى زىيارەت قىلىش ئىككى تەرەپ مۇناسىۋىتىنىڭ تەرەققىي قىلدۇرۇشنىڭ بىرىنچى قەدىمى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشۈشنىڭ نەتىجە يارىتىشىنى ئۈمىد قىلىمەن. بۇ قاچاندىن باشلاپ تۇنجى ئىش، بۇنى بىلگىلى بولمىدى. بۇنىڭ دادىسى قاچان بارغان رۇسىيەگە، بۇنىمۇ بىلگىلى بولمىدى. لېكىن تۇيۇقسىزلا كىم جوڭ ئۇن ھازىر ۋلادىۋوستوكتا پەيدا بولدى.